تاریخ لیکلی دی چې شزینار روانه وا کونډه شزینا وا سرا غرما وا د مدینه په لري باندې په پښه باندې د کلا مدینه حدود تر گاډ اشلا مسجد نبوي صحن مخه طرف تا کی کرونه پایغه لوند صحابه کرام پروتي سرا گرمی وا سخته گرمی وا سرا غرما وا دودا سے دریمی چې زه چاته وي خپل پر یودو کوم یا مسر محمد بن مسلمه تغیر شي عموم مساله حل شي دا سے تیرے دلا د وقت بادشاہ امیر المؤمنین سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کو یو کونی سار لگا اولادا دو چودار دلا کہ دا سڑائی کا موسر چرے قدام ہوکلی کہ دائشی چے مو مسالہ حل شی اور اودار دلا امیر المؤمنین فوران رکشن استے دخیر سخیز ماتا آڈر کوا سخیز ماتا اور تاویویل ایغتا خدا پاتا نوا چے دا امیر المؤمنین دا اور تاویویل چے اوریرا دمیش علاقے تا امیر المؤمنین محمد بن مسلم ارلجلاو دے غریبون نازاکوتینا دے باختور نازاکوتینا ٹیل کا بغریبون تقسیم کا زیوا غریبا شزینائی کونڈ شزینائی دے موسر یتیمون بچیون دی امو ڈیرا بے وسیدو محمد بن مسلم غریبون تاغیر کڑی دی وزکو تے شوئیں زنان دے مدینے تا پپشے بند دے غی لاکینا روغلییں تجھے موسر دعا کا دم وخلے چی محمد بن مسلم تا موسی پارشو کے چی متبال بچے تسرو کی اللہ اکبر نانا طرفنا چی دے ایمان حرارت و دین وی دے غی اعمالو کردارو گفتار دازی ارتویل چریغا دو خیرے ارتویل محمد بن مسلم ارلا لیے دو بیا ارتوی دیتا خدا پتا نشتا چی دا امیر المؤمنین دا ویچے اوریرا کا پاشا دی چار دی میش دو میش تو سے تلل پٹے پا چار دی دیکھ دالر غشتل دا خو بیادا بیدو ویچے خیر آور دریمی دی تو چاروے چلے دی محمد بن مسلم روغی اور سرام الگری دا سے لو سینہ نیولی ساری ٹھیٹ دا ہوئی ویچے امیر المؤمنین آڈر کوا سرانگے در غشتی امیر المؤمنین او دیچی دا امیر المؤمنین ٹکا اور وید پا مخ پسٹ شلا چی دا امیر المؤمنین دے مسلمون بادشاہ امیر المؤمنین اور تو فرمائل او محمد مودا پیخ ذات بند قسم وی کہ محمد مصطفی دنیا تا نبیر لجلا دا موچ کلا انتحاب کو پخبل انتحاب شے میں کمائی ندا کڑا اوکا دغش زنا در رب عدالت شے درخواست سر بندے ہوکو سرانگے زون خلوصاؤں سرانگے زون خلوصاوے سرانگے زون خلوصاوے مخو پخبل انتحاب شے کمائی ندا کڑا دا دے سکڑی دی دے دغش زنا پر یاد تا وروا دغش زنا پر یادی وروی دے طول صحاباوے پہ اغزوی شے جڑل امیر المؤمنین یا جڑل دا چے ننا ایمانی بے پا غریب بندے جڑو کئی چے ننا طرف تا ایمان نہیں بیا جڑو نہ کئی آدھے غریب دے وینے دے چلے دے پورا منصوبے جوڑائی چے سرانگے دے دغے وینے مشی